Assalomu alaykum, xonandagoni giromi. Дарси забони тоҷикиро дар синфҳои панҷум оғоз менамоем. Хонандагони азиз, дарси имрӯзии мо аз фани забони тоҷикӣ мебошад. Мавзӯи имрӯзии дарси мо ҷумлаи хуллас ва тафсилӣ, ҷумлаҳои чида аъзо, ҷумлаҳои ду таркиба ва як таркиба, мухотаб ва ҷумлаҳои мураккаб. Албатта хонандагони азиз, пеш аз оғоз намудани дарс, мо бояд бо мақсади он шинос кардем. Мақсади дарси имрӯзии мо, якум, ҷумлаи хуллас ва тафсилиро бояд аз якдигар фарқ кард. Доир ба ҷумлаҳои чида аъзо бояд маълумот гирифт. Ҷумлаҳои ду таркиба ва як таркибаро бояд фарқ кард. Оид ба мухотаб маълумоти муфассал мегирем. Доир ба ҷумлаҳои мураккаб маълумот бояд мегирифт. Бо ёрии мисолҳо ин мавзӯъҳоро мустаҳкам бояд кард. Хонандагони азиз, шиори дарси имрӯзаи мо, забони модарӣ фархонда доред. Шумо ки ворисони рӯзгоред, барои ҳар каломи поки модар даруни синаҳо ҳайкал гузоред. Албатта хонандагони азиз, мо бояд забони модарӣ хешро ҳамеша фархонда дорем, ҳамеша пок нигоҳ дорем ва ҳурмату эҳтиром кунем. То ки забони модари хешро мо омӯхта тавонем, омӯхтани дигар забонҳо барои мо осон мегардад. Хонандагони азиз, чӣ хеле ки шумо медонед, синтаксис ин яке аз бобҳои забоншиносӣ буда, ибора ва ҷумлаҳоро меомӯзад. Ҳамчунин синтаксис ҷумларо аз ҷиҳати сохтор, маъно ва вазифа меомӯзад. Ҷумлаҳо аз лиҳози сохтор содда ва мураккаб мешаванд. Инчунин ҷумлаҳо аз ҷиҳати сохтор ва вазифашон ба хелҳо ҷудо мешаванд. Ҷумлаҳои соддаю мураккаб, як таркибаю ду таркиба, хулласу тафсилӣ, пурраю нопурра, тасдиқию инкорӣ, хабарию саволӣ, амрӣ ва хитобӣ. Хонандагони азиз, имрӯз мувофиқи мавзӯъ мо ҳамроҳи шумо доир ба ҷумлаҳои содда ва хелҳои он суҳбат мекунем. ҷумлаҳои сода аз ҷиҳати иштироки аъзоҳои пайрав ду хел мешаванд. Хуллас ва тафсилӣ. ҷумлаҳои содае ки танҳо аз сар аъзоҳо таркиб ёфтаанд, хуллас номида мешаванд. Масалан, падар гуфт, назим рафт. Чӣ хел ки аз мисолҳо аён гардид истодааст, дар ин ҷумлаҳо сар аъзоҳо иштирок карданд. ҷумлаҳои тафсилӣ, ҷумлаҳое ки ҳам сар аъзо ва ҳам аъзои пайрав доранд, ҷумлаи тафсилӣ меноманд. Масалан, маҳбуба хуб мехонад. Дар ин ҷумла ҳам сар аъзоҳо ва ҳам аъзоҳои пайрав иштирок дорад. Ҳам мубтадо, ҳам хабар ва ҳам муайянкунанда дар инҷо иштирок кардааст. Аз ин ҷумла инро мо ҷумлаҳои тафсилӣ мегӯем. Оид ба мавзӯи имрӯза мо бояд баъзе машқҳоро ба анҷом расонем. Дар ин машқи мо оварда шудааст ки ҷумлаҳои хулласро ба ҷумлаҳои тафсилӣ баргардонед. Дар сутуни аввали ин машқ ман ҷумлаҳои хулласро додам ва дар сутуни дуюмаш онро бо ҷумлаҳои тафсилӣ пурра кардаем. ҷумлаи аввал Соро менависад. Дар инҷо танҳо сар аъзо иштирок дорад. Сар аъзоҳо яъне мубтадо ва хабар. Дар сутуни дуюм Соро мактуб менависад. Дар инҷо ҷумлаи тафсилӣ ҳаст, чунки ғайр аз сар аъзоҳо аъзои пайрав низ дар инҷо иштирок кардааст. Дар ҷумлаи дуюм низ чунин аст: назим рафт. ҷумлаи хулас мебошад: назим ба мактаб рафт. Ин ҷумлаи тафсилӣ мебошад. Падар гуфт. ҷумлаи хулас мебошад, чунки танҳо ду сар аъзо инҷо иштирок дорад. Падар ба писар гуфт. Дар ин ҷумла бошад ҷумлаи тафсилӣ мебошад, чунки ғайр аз сар аъзоҳо аъзоҳои пайрав низ иштирок карданд. ҷумлаи навбатӣ: кишту кор сар шуд. Ин ҷумлаи хулас мебошад: кишту кори баҳорӣ сар шуд. Инҷо ҷумлаи тафсилӣ мебошад, чунки ғайр аз сар аъзоҳо яъне мубтадо ва хабар аъзоҳои пайрав низ иштирок карданд. ҳамчунин дар ҷумлаҳои тафсилӣ фикрҳои мо нисбат ба ҷумлаҳои хулас ва тафсилтар ва пурратар баён мегардад. Хонандагони азиз, мавзӯи имрӯзаро мо идома медиҳем. ҷумлаҳои чида аъзо. ҷумлаҳои чида аъзо чӣ хел ҷумлаҳо мебошанд? Чӣ хел ки аз номаш ба мо маълум аст, яке аз аъзоҳои он чида шуда меояд.
جمله که دو و یا زیاده سر اعضا یا اعضای پیرو یک خیل دارد، یعنی چیده اعضا نامیده می شود. اعضای چیده، یعنی اعضایی که چیده شده آمدن در جمله با واسطه پیوندک های پیوست کننده و او یا، اما ولی لیکن بلکی یا به هم دیگر علاقمند می شود. اگر اعضاهای چیده به هم دیگر غیر از پیوندک های و او یا با دیگر پیوندک ها، یعنی اما ولی لیکن بلکی علاقمند شوند، در بین آنها علامت ویرگول گذاشته می شود. مثلا شادم اما می خورم غمهای خلق دیگری، در نظر می آورم تاراج گشته کشوری. در این بیت میرزا تورسون‌زاده پیوندک پیوست کننده اما آمده است. پیش از پیوندک ما اینجا حتما علامت ویرگول می گذاریم. اگر اعضاهای چیده به پیوندک های و او یو علاقمند شوند، پس از هر کدام آنها غیر از کلمه چیده آخران علامت ویرگول گذاشته می شود. مثلا گوسفندان، بوزان، برگان به خوابگاه خود در آمده آسوده خوابیده بودند. در اینجا گوسفندان، بوزان، برگان چیده شده آمدند، کلمه ها از یکدیگر با واسطه ویرگول جدا کرده شده است. در جمله دیگر، در اینجا بزازها، چای فروشها و شاهی فروشها دکانداری می کردند. در اینجا باشد کلمه سیوم چیده شده را با واسطه پیوندگی و جدا کردند. در جمله دیگر، وی به سوی حمام شتافت. از عقیبش رویدکی، بال امی، مج، مرادی و فارابی همسر و سیمه روان شدند. در این جمله، اسمهای شخص رویدکی، بلعمی، مج، مرادی با واسطه ویرگول جدا کرده شده، اعضای چیده دیگر یعنی فارابی با واسطه پیوندکی و از هم جدا کرده شده است. خوانندگان عزیز، در اینجا ما در جمله بالا کلمه بزاز را واخردیم. ما بهری شما این کلمه را با مضمونش پیشنهاد میکنیم. بزاز این گزوار فروش، متا فروش، یعنی شخصی که با فروشندگی مشغول است، یعنی که با متا فروشی مشغول است، آن را ما بزاز میگوییم. اکنون خوانندگان عزیز، ما همراه شما دایر به موضوع اجرای مشق میگذاریم. شرط مشق ما چنین است: از جمله های زیرین اعضاهای چیده شان را معین کنید. در ستون اول من جمله ها را برای شما پیشکش کردم. بیایید همراه در کدام جمله کدام اعضایش چیده شده آمده است دیده می برایم. خوانندگانی عزیز، دقت کنید، جمله اول را می خوانم. در یگان جای کوچه شهر شمع چراغ فانوسی نبود. اکنون دقت کنید خوانندگان، در این جمله کدام اعضایش چیده شده آمده است؟ آفرین، در این جمله مبتدا چیده شده آمده است، شمع چراغ فانوسی. جمله دویم، ارباب کمال او را می خیراند، می پیشاند، پرستاری می کرد. دقت کنید، در این جمله کدام اعضا چیده شده آمده است؟ البته خبر چیده شده آمده است، می خیراند، می پیشاند، پرستاری می کرد. آفرین، می گذاریم به جمله سیوم. پارچه های عبره های پراکنده سفید و سرخ و زرد و بنفش به آسمان کبود زینتی رنگارنگ می دادند. خوانندگان عزیز، دقت کنید که در این جمله کدام اعضایش چیده شده آمده است؟ آفرین، در این جمله معین کننده چیده شده آمده است، عبره های پراکنده سفید و سرخ و زرد و بنفش. آفرین خوانندگان عزیز، اینک میگذاریم به جمله نوبتی. جوان به بازار رفتن نان، قند، میوه و نشالله خریده برگشت. در این جمله باشد پر کننده چیده شده آمده است. جمله نوبتی، ما طلبگان برای سنگ یخمانند چار زانو یا دو زانو نشسته تکرار کردن میگرفتیم. خوانندگان عزیز، در این جمله باشد حال چیده شده آمده است، چار زانو یا دو زانو. خوانندگان عزیز، درس امروزه را ادامه می دهیم. جمله ها از روی اشتراک سر اعضاها دو نمود می شوند، جمله های یک ترکیبه و جمله های دو ترکیبه.
اکنون میبینیم که جمله های یک ترکیبه چیگونه است و جمله های دو ترکیبه چیگونه است. جمله های ساده که در آنها تنها یکی از سر اعضاها اشتراک دارند یک ترکیبه نامیده می شوند. مثلا به صنف در آمد. چخیل که از مثال معلوم است در این جمله تنها یک سر اعضا اشتراک دارد. به صنف در آمد. چی کار کرد؟ در آمد. در اینجا تنها خبر اشتراک دارد. جمله دو ترکیبه، جمله های ساده که در آنها هر دو سر اعضاها یعنی هم مبتدا و هم خبر اشتراک دارند جمله دو ترکیبه می نامند. مثال استاد شاگرد را نصیحت کرد. در این جمله هم مبتدا اشتراک کرده است و هم خبر اشتراک کرده است. از این جمله این را جمله های دو ترکیبه می نامند. خوانندگان عزیز، بیایید این موضوع را با واسطه جمله ها مستحکم می کنیم. یعنی من به شمایان یک چند جمله ها را پیشنهاد می کنم. شما فرق آنها را، یعنی جمله های یک ترکیبه و دو ترکیبه بودنشان را سرفهم روید. در ستون اول این نمایش من جمله های یک ترکیبه را به شما پیشنهاد می کنم و در ستون دوم باشد جمله های دو ترکیبه. دقت کنید خوانندگان عزیز، جمله های یک ترکیبه آهن را در گرمیش می کوبند. به پخت چینی رفتند. کلان سالان را حرمت می کنیم. کتاب خواندم. چوجه را در تیر ماه می شمارند. باید به خانه رفت. البته در این جمله ها تنها یکی از سر اعضاها اشتراک دارند. دقت می کنیم به ستون دویومی نمایشمان. جمله های دو ترکیبه هستند. مادر اولین استادی فرزند است. سعدی سیاحت را دوست می داشت. جمله دیگر، من فرزندان وطن خود را دوست می دارم. نوشیروان گفت، محبوبه خوب می خواند. استاد به شاگرد گفت. البته خوانندگان عزیز، این گروه جمله ها به جمله های دو ترکیبه داخل می شوند. خوانندگان عزیز، درس امروزه را ادامه می دهیم. بخش دیگری درس امروزه ما مخاطب می باشد. ما همراه شما درباره مخاطب باید معلومات گیریم. کلمه، ترکیب و عباره که گوینده به توسط آنها مراجعت می کند مخاطب نام دارد. مخاطب از جهت معنا به دو گروه جدا کرده می شود. شخصی و غیر شخصی. مخاطب بیشتر به شخص در مکتوب ها، دعوت نامه ها، مراجعت نامه ها، فرمان و اعلان ها و غیره ها نهایت کم و پریدمید یعنی اسم های غیر شخص نگرانده می شود. به وظیفه اسم های خاصی افادگری خیشاوندی، کسب و کار، هنر، سن و سال، نام و لقب و غیره می آیند. سحر آمد برا ستاره من، سحر پرصفا ستاره من. برای مخاطب معمولا آهنگ های دعوت، مراجعت، خطاب خاص است. چه خیلی که در مثال پایان آورده شده است، وقتی آن است ای قلم برنده تر گردی زیتیغ. در اینجا ای قلم گفته حبیب یوسفی علامتی با خطاب اشاره کرده است. خوانندگان عزیز، مخاطب در اول، مابین و آخری جمله آمده از اعضاهای جمله با علامتی ویرگول جدا کرده می شود. دقت کنید به مثال ها. من به شما برادری بزرگوار دو عرض دارم. در این جمله برادری بزرگوار مخاطب شده آمده است، زیرا در اینجا تاکید کرده به برادری بزرگوار گفته ایستاده است. من به شما برادری بزرگوار دو عرض دارم. نگاه میکنیم به مثال دیگر. به سوال مستورا جواب بده پسرم. در اینجا پسرم مخاطب است. به پسرم مراجعت کرده گفته شده است که به سوال مستورا جواب بده. یا در بیت دیگر، ملیکا جشن مهرگان آمد، جشن شاهان و خسروان آمد. در اینجا ملیکا مخاطب شده آمده است. مخاطب از جهت ساخت و ترکیب ساده، تفصیلی و چیده می شود. کرنمک، خدا بی خبر، اکنون تو هم زبان برآوردی. مخاطب با اعضاهای جمله علاقه گراماتیکی ندارد و اعضای جمله شده نمی تواند. اما گاه و کلمه های دیگر را عوض کرده مناسبت معنایی پیدا می کند. شما استا در همه جا حاضر و مشکل کشا. در اینجا استا همچون مخاطب آورده شده است. خوانندگان گرامی، دقت می کنیم به قسم دیگری درس امروزه. قسم دیگری درس امروزه ما جمله مرکب می باشد.
شما البته درباره جمله معلومات ها دارید و امروز باز هم مستحکم تر میکنیم. دقت میکنیم در اینجا قاعده جمله مرکب را من بهر شما پیشکش میگردانم. واحد عالی تشکل سینتکسیست که از دو یا زیاده جمله ساده ترکیب یافته دارای یگانگی معنا، ساخت و صوت آهنگ یعنی اینتناسیه می باشد جمله مرکب می نامند. دقت کنید نشانه های اساسی جمله مرکب چی بود است؟ نشانه های اساسی جمله مرکب دو یا زیاده جمله ساده داشتنش، یگانگی معنا در آن وجود داشتنش، ساخت آن البته نشانه اساسیش می باشد، صوت آهنگ این نشانه دیگری جمله های مرکب می باشد. فکرمان را با مثال ها تصدیق میکنیم خوانندگان عزیز. در این نمایش من بهر شما یک چند مثال ها را آوردم. سلیم بای به پیش در آمد و هر دو لبلب پایانا به حوض به طرف شرقی دره رفتند. جمله دیگر، مهاجران در کار کشاورزی نیز اتفاق و همراه بودند. هر کس با صدق و جدل کار میکرد زیرا آنها ثمره خوب محنتکشان را دیده بودند. دقت میکنیم جمله دیگر، وقتی که پدرم از شناس ها در بازار کیها را دیدنم را پرسید آن دم به یادم آمد. خوانندگانی عزیز، نوهای علاقه گراماتیکی در جمله مرکب کدام هایند؟ نوهای علاقه گراماتیکی در جمله های مرکب این پیوست تابع آمیخته می باشد. علاقه پیوست را با اصطلاح زبانشناسی ما پراتاکسیس می گوییم و علاقه تابع را با اصطلاح زبانشناسی گیبوتاکسیس، علاقه آمیخته را اینترتاکسیس می گوییم. این اصطلاح های زبانشناسی می باشد. ما باید با این اصطلاح ها شناس کردیم. خوانندگانی عزیز، جمله های مرکب کدام خیل ها را دارد؟ جمله های مرکب پیوست، تابع، آمیخته و سیر ترکیب می شوند. ما در درس های آینده همراه شما این موضوع ها را باز هم پرتر و مفصل تر می گردانیم. خوانندگان عزیز، امروز من برای شما وظیفه خانگی می سپارم. وظیفه خانگی امروزه ما جمله های ساده زیرین را به جمله های مرکب تبدیل دهید. یعنی در دو ستون من جمله ها آوردم. در ستون اولش جمله های ساده و در ستون دویم جمله های مرکب. یعنی جمله ساده ستون اول را به جمله مرکب برگردانید گفتم. در اینجا من بهر شما کمک می رسانم تا که در درس های آینده مستقلانه سپارش ها را اجرا کنید. جمله اول، بهار بهترین فصل سال است. این جمله ساده است. آن را به جمله مرکب برمیگردانیم. بهار بهترین فصل سال است و همگان آن را دوست می دارند. معلم به صنف در آمد. جمله ساده است. معلم به صنف در آمد و درس را آغاز کرد. علاقه این جمله جمله مرکب شد. هوا تر و تازه و بسیار فارم بود. هوا تر و تازه و بسیار فارم بود. ما شادی کنان در روی حولی بازی می کردیم. این جمله مرکب است. مردم به پختکاری عادت کرده بودند. این را به جمله مرکب بر می گردانیم. مردم به پختکاری عادت کرده بودند و هر سال در میدان کشت پخته می کاشتند. خوانندگانی عزیز، شما می توانید از این نمونه برداشته در دفترهایتان باز 3-4 مثال را یعنی جمله های ساده را به جمله های مرکب برگردانید و به معلم فنیتان نشان دهید. خوانندگان گرامی، درس امروزه ما به آخر رسید. تا درس های آینده سلامت باشید.